مرادي ڏي ڀلا ڪا ملڪ جي خبر چار. ڇا پيو وهي، ڇا پيو واپري. ٻڌو اٿم ته 30 روپيا وري ٿا پيٽرول تي پيا چاڙهن. مان ته هاڻي چورن کي بيٽري واري موٽر سائيڪل ٿو وٺي ڏيان. پيا چورا سڄو ڏينهن گهمن. هاء ڙي هاء، تون پهرين پنهنجو پاڻ کي ته چارج ڪر. پٽن کي ٿو گاڏيون وٺي ڏي بيٽرين واريون ها ڪٿان چارج ڪندي لائٽ آهي؟ لائٽ اهو ته انهي کان به وڏو مسئلو آ تون رڳو پنهنجو مسئلو ٻڌاء. الله سڄي ڳوٺ ۾ ڳالهه پئي هلي ته فصل ٻڏي ويا ڏاڍو سٺو ٿيو. وري ڪيئن؟ وڏيري مهرو اعلان ڪيو آهي ته سڄي ڳوٺ کي راشن، ان، پاڻي، لٽو ڪپڙو سڀ آئون وٺي ڏيندس. اعلان ته ٿي ويو آ. اڇا! يار اها ته وڏي ڳالهه ڪري ڇڏي. ها ها زبان سنڀالي ڳالهاء، هي يار يار ڪنهن کي پيو چوين؟ شرم ڪونه ٿو اچئي هيء ڳالهه ڪندي ها؟ لڳي ٿو اڃا دل اڌ مان کائي ئي پئي ها. مڙئي ڪا يارڙي اٿئي. اهي عشق محبت جون ڳالهيون ڪنهن جي دل نه ڪندي، تنهنجي نه ٿي جي قسم اٿئي ايڏي بشوء جو ٻڌاء. بس ڪر هاڻي وڏو ڪو شودو آهين ها. اهو ته مان ننڍي لائق هوس. هئي هئي توبه توبه اڃا به انهن ڳالهين کان تون مڙين نه ٿو ها ۽ پنهنجو پاڻ کي ڪڏهن ويهي ڏٺو اٿئي چتائي ها پاٺي جو گهوڙو ٿي ويو آهين. مرادي، هي جيڪو عشق آ نه، قاتل شيء آ. اهو پيريء تي نه هوندو آ. رڳو کاڌو هجي، گهوڙو ۽ مرد پوڙها نه ٿيندا آهن. ها، تون پيڪيج جي ڳالهه پئي ڪرين، اڌ ۾ ڇو ڇڏي؟ ها ها، مون ٻڌو آهي ته جيڪو سامان وڏيري مهرو ورتو آ نه، ٻن ڪروڙن جو آهي. واه واه، واه ڪروڙ به وات ۾ ٿا اچن. اها ملڪيت هن ويچاري مرهيات جي هئي، انهيء گڏ ڪئي. هاڻي مائيء جي مرضي آ، ساڙيس، تاريس، ڦوڪيس. مان ته وڃان ٿي، وڃي روبرو مهرو سان ملان ٿي. ها، وڃي مليس، گنج ڏيندئي. باقي اسان تي نظر ٿي پئي ته ڄڻ ڪتي تي نظر ٿي پئي. اسان سالار سان ڀلائي ڪئي آ نه، انهيء ڪري ڀلان ته پئي ڪري. تان به راهه ئي ته ڪانهي نه. ٻنهين پيء پٽن ويل ڪيو آهي ها؟ متان ويو آهين، متان اها ٽڪڻ ڪوڙائي اچين. بس ادا هاڻي مان هلان ٿي. مون کي ٻڌائڻو هو توکي ان جو ته مائي مهرو ڏي ٿي سڄي ڳوٺ کي. چڱو هاڻي مهل سان هل، مينهن ٿو اچئي. تو به ساڙي لاٿو اندر ئي ساڙي ڇڏيو اٿئي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.